عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون وقال النبي صلى الله عليه وسلم مثل الذي يذكر الله والذي لا يذكره كمثل الحي والميت دا قرآن کریم سورة الانعام بین لسمی رکونا یا آیت ما لسری تردید شرکوش توحید او در رسالت بیانوش دے کے اس مثال ذکر کئی د مڑ او د جوندی د مڑ ناغا مڑ مراد نے دے دی سے کی چداغ نسا ہوتی دی آیت کی عالمان د تفسیر فرمائی د مڑ ذکر دے خو مڑ تے نہ مراد نہ دے کم مڑ مراد دی چے دین پکی نہیں دے جوان دے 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 گرزی دے خبری کئی دے ناس تولاڑا کئی لیکن کفر شرک رسم رواج بی دینے کی دو پروتے دے پشان د مڑ دے لکہ دا تبلیغیان و بیانون تا سوار ہے ذکر کو ان کے پشاند جوندی دے اور نہ ذکر کو ان کے پشاند مر دے اب آگا حدیث تا پیغمبر دے صلی اللہ علیہ وسلم ابتدا کے ماں آگا حدیث تا سمخ کی لستے دے مر آگا انسان چاگا کی جوان شتا جوان دے دے گرزی لیکن گفر دے پکی شرک دے پکی رسم رواج دے پکی دا پسان دا مڑ دے نو بیا دا تیری او دا رنا بیان بکی نو تیارو یو دا شپے تیار دا یو دا جہالت تیار دا لگ زی کے تا دا شپے تیاری کی بغیر دا بیٹرے نا نشت لے یو وڑا کمرہ چاگا پانچ بائی پانچ فٹ بائی ضرورت تا پارا خلقو جو اکڑی دی یر وہی لگ دا سے زمان تا دا موبائل دے راکا بیٹری راکا یہ سڑیا لی ونے دمرا لوی جہان کی پتیاری کی گرزی نو دی لوگوں نے زیکی تیاری کی لات شکنا نو دا غلط دا اخپی خرابی دو یا رائی دا اگا کن دا کدا کی جران دا داگی کی بی اخپا لاتی شیو مات بائی نو دا دی معمولی یری نا چی پکی با او خواهیگم بیزای بروانے ہوشی نا بیٹری اخلی او دا دمر جہان 60-70 سال عمر 80 سال عمر 200 کال عمر دی کے دے گرزی او دا دی دن رنا وانا غستا تبا شوی ریکن پرکشے لیکلیو غریب تبا دے میں خود تبا دے میں چھے یو پکی دین ام نشتے و دنیا و سر ام نشتے جو خود تبا دے چھے دین پکین والی وی غریب تبا دے وہ گئے کہ پروگرامو سڑی رکشہ دے مین روڈ تکڑ دا جو پنچر شیر کس چل شیر ہے آلتے پریخی دا رست پی لکھائی
مخکې به کړي چې غریب تبا دی، ما په دې مخکې نه ولیکل مې ظالم زویه راځه اوس سبا دی، اوس سبا دی د ډېر غور دی وکړه غریب تبا دی. غریب هغه غریب تبا دی رڼو چې دنیا یې هم نشته او دین ورسره هم نشته، نه دې تبا سړی دی، دې غرق دی او دې تبا دی، دې تبا دی او غرق دی. قرآن کریم اللہ اکبر مخ کے رد شرک وش اثبات رسالت وش توحید بیان ش دلتا د تیرے ادرن د مڑ او د جوندی موازن کی. قرآن وی او من کان میتن آسوک جاگا مڑو مڑو فأحییناہ نو دے من جواندے کا، مڑو دے من جواندے کا دکہ دین نو د ته مونږ پیغمبر ولېږه، پیغمبر د ته دین وخو، د پیغمبر تابعدار و د ته دین وخو، نو دی ورسره ژوندی شو. او من کان میتن فاحییناہ آ څوک چې هغه مړ و دین پکې نه و، کفر و شرک کی مبتلا و، رسم رواج کی مبتلا و، ظلم و بے انصافی کی مبتلا و، دے مڑ دے مڑ دے جون دے نہ دے او خخول پکار دی بے کفن ہے چ خخ کی خان. قرآن قرآن دے داد اوچت ذات کتاب دے، داد ہدایت ہونا ڈک کتاب دے. افسوس کے خلق پزان پو کولے او من کان میتن فاحییناہ او سوک چاگا مڑو بیدینا فاحینا منگا جون دیکھ مشرکو کافرو رسم رواج والا من توحید او سنت بنی جون دیکھ. حقیقی مڑے مراد ندی دی قرآن سر سنگ چ روح سر انسان بدن جون دیکھی گی، دارنگی ددی قرآن پیز دکولو د انسان روح جون دیکھی گی. پوشوئے سنگ چ بدن باڈی دی کی روح نہیں نو انسان مری، دارنگی چ روح سر قرآن والا علم نہیں دین اسلام نہیں نو دار روح مر دے. قرآن تیم روح ویلی دی، قرآن کریم کی راضی وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا سنگے بے پا قرآن جون دیکھی گی داسی جون دیکھی گی. وَكَذَلِكَ أَوْحَيْنَا دارنگ من اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا تا وحی کڑی دا إِلَيْكَ تا تا دسشی وحی کڑی دا روحم من امرنا روح زمن د حکم روح میں درتا روح سشے دے من امرنا حکم زمن قرآن کتاب اللہ دارنگی منگ وحی کڑی دا تا تا روح نو شک بر آتا او بھئی روح سشیرے من امرنا ما کنت تدری مل کتاب ولل ایمان تا تا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ نوا تفصیل د کتاب او د ایمان
تفصیل دی ایمان بانی تا خبر نوی، تفصیل دی کتاب بانی تا خبر نوی، تا تا پتنوا ولیکن جعلناه نورا، دا قرآن ما اگرزاو نور اگرزاو، نهدی به من نشا، لار خیمنگ پدی سر چا تا چزمنگ خوخی، اچھا خوخی تپی دا خدای واسی و کاغذ زڑکی دین کینی نا دا سر. قرآن کریم سورة الانعام کی بلزے فرمائی چاہتا چا اللہ ارادہ دا ہدایتو کی نغلہ ہدایت ور کی، چاہتا چا ارادہ ہی نہیں کری ندتا دین بن تلل دین از دا کول دا سخکاری لکچ دے اسمان تخیجی اسمان خطل گندی کنا دا سدل سے گران لگی دتا، اللہ فرمائی لکا اسمان تا چھ خطل گران دی، انسان خطل اسمان تا گران دی نو، اجھے اللہ خوخشی نو آسان دین ورتا آسان شی، باغی عمل ورتا آسان شی. نو داد اللہ رب العزت پا دروار کے دا سوال او عرض کول دار مسلمان فرض دی، چھ اللہ ما دین من ثابت قدم چلاوا، دیبنی ما مضبوط کا مضبوط کا، دا خدای نا غوانا. روح قرآن طویلی دی، دا خدای حکم سشے نی دا دی سرا انسان جندے کی گی، دین من انسان جندے کی گی. او حدیث ما لستے ہو مثال دا سڑی چا اللہ تعالی یادئی، او مثال لا غچا چاغا اللہ نہ یادئی، مثال دا جوندی دے او مثال دا مردی کا مثل الحی والمیت. روح سارا مادی حیات رازی دا چمنگ پکے ناسیو دا جون، او قرآن کریم سارا دا روح حیات رازی، روح پہ دا انسان جوندے کی گی. مفسرین کرام فرمائی اسلام او قرآن دا د نور مناری دی، اسلام او قرآن دا د نور مناری دی، دا د نور مناری دی، دے سرد انسان اندرون رنا کی گی. سنچستا بلب سرستا کمرہ ستا آبادی ستا سہن رنا کی گی، دارنگی قرآن سرا دیسی نکی دن ناندرون چرے زڑ چرے پکی دارو خانہ کی گی. ددی رنا دا پارا سٹپلیزر چی بجلی کمائی نوزیاتی، یو پی ایس وغیرہ چری بیٹرے کرنگ پا بجلے بدل کی، او بجلی سس قسی کی چھ کور میں رنا شی، دے دم را کور رنا کولو لار قسم کوشش تا اشتا، او دا وڑا ونی سینہ دے کی وڑو کے ونی زڑا دا دی رنا کولو لچا کوشش ہو نکا، دینا لوی چا حالت ببلی دا کور رنا کئے پر رنا بانتے کوشش کئے، او دا اندرون چھ دے سینہ دے کی پس سسر رنا رازی آغا تاو نکو، دی قبر کی سسر رنا رازی آغا تاو نکڑا، دی پولیسی رات بنے پا سسر رنا رازی دا تاو نکڑا، ستاشن جاہل شتا دے ند سرا، او یار سڑے پوئی گی، ار سڑے پا ڈوڑا خوراک با پوئی گی، ار سڑے پا دین رنو نپوئی گی، ار سڑے نپوئی گی. دا دا قرآن کریم نخلاف قول دا دا خلقو چی دی وی ار سڑے وی پوئی گی، ہر سڑے چھ پوئی دے دا ملک پر ٹک ٹاکو، ہر سڑے نہ پوئی گی. اکثر ظالمان دی، اکثر کافر دی، اکثر بی دین دی، اکثر فاسقان دی، اکثر مشرکان دی، لگ ایماندار دی، لگ پوچی دی نو آگا دیر لگ دی، پوچی دی آگا دیر لگ دی. سنگچ قرآن سرا احکام دا اللہ تعالی سرا
اندرون کرنا رازی. دارنگی مفسرین کرام فرمائی بدعات شرکیات کفریات و سرا اندرون کی تیار پیدا کی سمرچت بی دینی کائیں دا قوم رستا اندرون کے بعد تیار جوڑی گی رنا نہ جوڑی گی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا زڑو یو وڑاو نے ٹوٹا دا کدا صحیح شو ٹول بدن ٹک دے کدا صحیح نشا ٹول بدن ٹک نہ دے. اللہ ری زمنگ زڑو نہ مسلمانان کی زڑو نہ مسلمانان شلو ہر سب ٹکی رونو زڑ صحیح مانو کہ مسلمان نہ دے زڑ مسلمان شو دے ظلم کئی نہ کئی مسلمان دے اسلام کی ظلم نشتی زڑ صحیح معاہد شو دے شرک نہ کئی شرک شتے نہ توحید نہ بات شرک سڑے سنگ کئی دے رسم نہ کئی دے رواج نہ کئی دے بی دینی نہ کئی دے ناروان نہ کئی دے غیبت نہ کئی دے کنزل نہ کئی ایزان لشمارا نو دا خود تک اسلام آباد پہ اور سے نو دا شی ختمی گی نا کلا چا زڑا ٹک شا دا انبیاء علیہ السلام محنت سنگو دے زڑا بانتی ہو زڑا بانتی ہو چھ زڑے دیا اس انسان ٹک شا بس آر سے ٹک ٹاک دی زڑے تو مٹک کوا تو ایزی لاسٹک کوم خدا تو گو رستا دماغ کر نکی دا دا لاس بچرتے دا ظلم نہ واپس نشی دا غلان آرامی توب نہ واپس نشی خام خوابی کئی دا دا زڑا مسلمان نلی تو اید دا خپا مسلمانوں پابندی لگوم غلال دی نزی سزور بنے بتا سو کی لیکن نکی گی ایلے چھ موقع بیاموندہ دا قلاس بستعمال کی دا قخبے بستعمال کی او لڑ بشی غلا بو کی زنا بو کی قتل بو کی سو پوری چھ زڑے دے مسلمان ترے اس لیے اخبسنگ مسلمان ہے پخبے پابندی لگے چھ زنا لمزا دا ڈمان ڈمتو مجلس لمزا نور رامی توب جرگی لمزا او بھائی زڑے مسلمان کا صحیح او آگا پا قرآن مسلمانی گی رونو پا بل سشی خدا خبر جیتا مسلمان کی دا قرآنی آیات احکام چتاو خول بھائی ادا ظلم دے دا دے رشتہ دار دے ادا دے پلار دے دا دے مور دا دا دے اولاد دے دا دے بی بی دا دا دے حقوق تھی دا چھے دے ازدہ کڑا بس دا با ازدہ شی او دا دسرا مسلمان شی دا نہیں کنا نو اس تا اس تا خواری فضول دا دے وجہ نن معاشرہ تو گورا تمام گن کی مخلوق اختا شوے دی ولی زڑے نہ دے ٹھیک زڑے نہ دے ٹھیک اور دماغ انہی دی مسلمان شوی زڑا مسلمان شو دماغ مسلمانان شلل دماغو کے اسلام راگے بس دے ظلم نہ کئی دا ظلم سوچ نہ کئی دا بل دا شرمول بیزتا کولو زیانا ولو رسوا کولو سوچ دے دماغو سربا نہ کئی زڑکے بام دا سوچ نہ کئی زڑا ٹک شو لاش ٹک زڑا ٹک شو دماغ ٹک زڑا ٹک شو نظر ٹک زڑی ٹک نہ رے تے زرزل منے کا سام موجود گرے کے بدا سی گوری چتنے جو بیا با گوری آخوا تماشے با کئی غلط و تبگوری کلائی چھ زڑا ٹک شو راشا دا صحابہ کرامو رضوان اللہ تعالی علیہ مجمعین حملہ کئی پہ یو ملک بانتی سیڈی پہ طریقہ پتہ ہو لگی دا چھ اغا خلکو خپل زوانی جنکے چمونو سرونو تراخی جولی دی امیر صاحب تا پتہ ہو لگی دا رضا خلوے فتنہ جوڑا شوا سو وخوش دا سڑی دا کور نبار دی دو بی بیانی ندی لی دلی اس چی دری ملک جنکے و خائص پہ حد تام دے دائیوی لی دل نو دوی با دی آغی پا تماشا شی و آغوی با پہ نیزی و غشی و چلی جو ہر فتح و پشکس بدل شی
امیر ته چې پته ولګې دا چې د خلکو رامی توپ کړی دی او جنکۍ خپلې مخامخ کړي دي چې دور جنکو په تماشې چې موږ به پکې شوول. امیر اعلان وکړو جمع شه خلک جمع شو صحابه کرام یسمعوا واطیعوا واوره ومنئ. قال الله تبارک و تعالی الله رب العزت فرمائی قل للمؤمنین یغزو من ابصارهم. اللہ فرمائی مومنانو توایا نظرونا کتا کئے صحابہ پوشت چا سچل دے جنگ پا میدان کے دے سنگا دسی خبری کی خوصا منصوبہ را چرتا جنگو شو ملک فتح شو یو دبل نرونو تپوس کئی دے خار کے دو چتیز کوٹا بنگلہ ودا چا وی رور ما بر ندی کتلی رور ما بر ندی کتلی رور ما بر ندی کتلی. اللہ دے صحابہ والا ایمان زمانگ نصیب کی بیا دا خوشحال ہے جو اندے او کی خوشحالا تگی خوشحالا نن منگ مارت تبایو اسڑی چوئے غریب تبا دے منگ مروالی کی تبایو اگر کیو زنونا خوشحالا نشتے رونو ولی منگ دا اللہ دین منتے عمل ندے کرے آگا غیرت دینی را کی نشترے اللہ جیسا منگا گا نصیب کی. نا صحابہ اکرام و واقعات منگتا سوللو سلے لولو دا زان کی راولا دیگوی ناستہ دیگوی ولارا دیگوی اخلاق دیگوی دیانتگری دیگوی غیرت دیگوی حیاء دا زان کی راولا اسی قصے کہے دا صحابہ قصے کہے دا زان کی راولا سالم لخکر یو هم برن دی کتلی یو زلورتوی لیو قل للمومنین او لخکر مسلمانانو اللہ رب العزت فرمائی قل للمومنین مومنانو تو او آیا یغزو من ابصارهم نظرون دی کتا کی بس نظرون کتا صحابہ منون کیو منگ منون کی نیو منگ چه منون کی شو ایس کمینش دی پاکستان وانے دزمک ٹوٹا خدای را کردہ تو نہ پریشانی دے پکی ولی ارباب اقتدار دے اگئی خود سارا نہ منی لان دے طبقہ دا منگ تاسویو منگ دا مطلب دین منو منگ چی شریعت کے اسنگ کورنو یو عالم نہ تپو سکو سا خبر چورتا اکڑا آگا جواب راکا یارا دیکھ خو گنجائش نشتے وی زب الملالا مولی صرف تپا کسو آئے بلزو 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 دا ولزو زمانگ دین مقصد واللہ دین مقصد نہ دے الا ماشاءاللہ یو نیم با دین مقصدی نواغا دیو صحیح زی کی تپوس کی شل زی والے تپوس کی چی دین مقصد دین منگ مقصد خپل آغا مرزی دا دا کم مولانا با منگ تا میلاوشی بچ آغا دا کم نا میلاوش وکانا بس زمانگ منگ لی مختی نا تپوس کردے یو مفتی ہے یو مختی دا خپل زی کی مولانا تپوس کو تا مانا ہو کی بیا منگ مختی نا تپوس کردے تا بکڑی پاشوی منگ مختی نا تپوس کردے ستا تپوس ززان پوکول نگی راشا صحاباو چا کم تپوسو نا کردی دی کم تپوسو نای قرآن حدیث کے نقل دی کم تپوسو نای دی کم کم قرآن کی چاہتا صحابہ تپوسو نا گورے دیر کم دی مفسرین کرام فرمائی ولی کم دی زکا کم دی ہر وقت حضرت سرب ناسو مسائلی ازدو دا تپوس دروت نراتا یو نیم خبرہ بنی بچن نا پوئی دا لکا یسالونکان المحیز تانا تپوس کی دا محوار ہے دا بیمار ہے دا زنانا بار ہے کی قل ہوا زن زمان نبی دوتا ہوا دا بیماری دا یسالونکا عن الاہلہ میاش بارہ کی تپوس کی اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کل کمی گی کل زیادی گی قل ہیا مواقیت للناس دا وقتنا دے خلق لپارا دی نیٹی پکو علاقہ تا پیسے اخلی تا بس سو میاش دی رستو راکے یہ رجی پہلا تاریخ دا فلان کئے میاش دی
هغه وخت سره ډېر کره تاریخ ښیي، دا چې زیات کره ښیي پوه شه چې د سره هم دله نه راکوي، پوه شي که پنه نه نه بس نو څه به یې وایي که ته وایي میاشت نیټه رخه نه جی هفته کې دن نه پوه شه، دا هفته یې چې درته ووایي که نه هفته کې څو ورځې دي اوه ورځې دي، اوه کاله انتظار کوه، اوه کاله انتظار مسلمانان یو که نه. د جاهلیت دور تاریخ چې وګورو یارونو خاص جدا خلکو، امام بخاری رحمه الله واقعا نقل کړی دا یو سړی تریاب نه پوری سړی نه قرض واغسته، یا سړی ته نه آشنای سه اعتماد دی پتا بنه ته سبا زما روپۍ راوړې که نه راوړې، وی لوز دی آحد دی تا سره زما وی آحد دی وی آحد دی ویزا فلان کای رضا بانی زبا دیزے کے دریا پا کنارے ناستم ستا پا انتظار بیم، یار انہوں فلان کا ارز راگ لے سڑی روپے راوڑ لی او دریا پا غاڑے تر آگے چر آگے کشتے نشتی، یا اللہ زبا سکو اے خدایا پاکا کا سڑے خوبا پوری گرزی نزو خوبا دریا پا نشم دنگلے ناس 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 مازی گرشو نا وقت شو یا خدا زبا سکو مغا سڑے با پور انتظار کی نا خروانے ہوش یا اللہ زما واس کے خونہ داوس خدا یا پاکت تس سبا کہنو مالے چل اس نرا دی یا لرگے پرو تو آگے سشی سرا اوکا نستا آگے کی روپائی کی خوی دا آگا سڑی او آگے کی او خطی اولی کاو کی خوا چرو را تا با انتظار کرے تا با خپشے زدر یا پغاڑا وقتی نرا گلے ما کشتے نوی اے ما دا تا ترا اولے گو کز ہمارا تا تورا سا وصول کا حکی تا تا اونا رسی دا کل چا موقع را لزبا تا تستا رو پیرا اوڑم اے اللہ ما سڑی نصر لوز کر دی ما دا سڑی نا قرض آگستی دی دا دریاب ستا پا اختیار چلی گی دا لرگے ستا وستدے و قدرت شترے چی دا لرگے تا پوری آگا سڑی لازتا ہو رسے تا تا سگرانا نا دا تیلی وہ پاپلا دیتا وہ یقین تا جا دا روپے ٹیل نو ایخو تا کٹ سن کی لیونے مجھوڑے گا آگا جدا لالا دی تیر شیوی دی تو باس ازان غرق کی اے اللہ دا دریاب ستا پا اختیار چلی گی تا جا ہو رسے دریاب چپا انو کی لرگے روان دے آغا سڑے ڈیر غصے نہ جو خٹکی گی نو سو کی ظالمو جو رانا گئے دو دا چلے آچا چھے گوری یو لرگے دا سی چپا انو کی را روان دے ویرہ کہ دا کناری تا شیئے زواخ لما نو نور خو سو نشد خو لرگے خو بوشی کنا کور بے وچو ما دوڑے با پی پخکو رونو لرگے را گئے لرگے واغس کسی نے دیئے رونو دا بخاری شریف حدیث تے لرگے واغس لارال تکی تبر پہ کیخو چھے نیمی کشرنگ روپے آخوا دی خات آخوا دی نہ لون شے دے نہ خراب شے دے اگورا دا دا یقین پا اللہ من شے دے نہ لون شے دے نہ خراب شے دے روپے شمار کری اوہو دا خو خسڑے ہوئے خطش اوکتا چھے گرورا تبا خپشے ہی وجہ داوا کتا تا ورسید واخلا ونرزستا امانت ما سر دے بلا موقع بنے کشتای میلاو شوا پیسی نوری واغستی راغے اوغسر میلاو شو ویرو را تبخ پشے ستا پیسی لیڈ شوی وجہ داو کشتای نوا ویرو را ستا خط ستا روپای ما ترسی دلی دی دوارا دیانت گرو کدے منکر شیوے اغسوی ورطا بایتا در یاب تا خورزو لیزا سخبر مستا در روپونا دل تکا راکا اگر بورکو لینا دا سی مڑی دل نشتے رور بددیانتی چرتے مکوا بددیانتی چرتے مکوا بددیانتی چرتے مکوا. امام بخاری رحمہ اللہ تعالی لوی سڑے تیرو ترے دے دنیا کشتے کی سور دے سروپی دیور سر سامانت تے سشے دے گانی روپی دیور دچہ تا بٹو کولاو کرلا دی بل لی دلی دی لالا گان اردو کشتے بل لی دلی دی بٹوی رنگ رو گانا ترتیبی دگا کھو او دا دی تعداد وغیرہ شماری ام معلوم کھو یو زی روان دی کشتے کی لس رزی لگی شل لگی انجنی نوی چپاو بانتی بطلی چپو بانتی بطلی بادبان بے لگاؤں
داسې به چې تلنو څادر به ولګو سلی به موافق وه، د سلی به د څادر کې سارېدا او د څادر سلی زور به کوه، دا کشتۍ به تله په دې انداز سفرې وي پخوا دغه ترتیب بنی. دا سړی آخوا بل ځای کې رز نیم تیره کړه، کشتۍ غټه کشتۍ ده، لرې نه آواز وکړو، خدای وبخه زما داسې بټوه وه، داسې روپۍ دي پکې روکې شي دي، خوځه به څوک نه او زه به تالاشي اخلم. لنډه دا ټولو تالاشي واخیسته شوه. نو امام بخاري رحمه الله پوه شو چې چل ماته دی، چل ماته دی، او زما خو به تاریخ تباه شي، زبا کم کم تا صفائی پیش کو ما راشه سڑیا دا روپے دے دریا اپتا او غرزوا اگا غلے وانتے اگا کپڑا کیوی کارسے کیوی دا کشتے پا کنارا بانتے جو او بو تا چکڑے نا او بو خو بیادر خوی دے دے اگے سنبالے ادا کاغذو نستانو اگا چا دسے کتا کڑے سرو روپے وی دار سے چوی لاری بیغم کے ناس خا خوش آلا ترو تازہ آلا بچے اس طرح آزا آگا جو راگے چی دادا نمبر راگے لٹونو شو تا روپائی کم دی روپائی نشتے یالا کتا روخ دیوی ویسر روپائی وی چسی چلو شو ادا چل آگا چل خیر شو بیا ډیر وخت تیرو تیرے بلا موقع بانتی امام بخاری دی سڑی اولید ورطای اس وقا موقع لارا آگا دور لارا راشی سیبا آگا روپو سو ترتیب تا کرده و تا سر چیوی وی آگا ما دریاب تا غرزولی وی وی ولی وی داگا تاوان کمو دا چیزا چی پا ما تحمت لگی دا تاوان زیادو زمان شیو خو تال تا نخی او خولی جو خلکو با وی پریده و دی سڑی تا گورا دا دی پوزیشن دینداره تا گورا اغلا اغلا تا او گورا اوچ پوچ پا کرا گلیو دستر خو بیا گوان قسی نوی خپل عزت بچ کولو لا دیر روپای وی ارونو لکون روپای وی دنن دی دور پی صاحب بنی اگر دریاب تیو گردو دی زما عزت بچی زما اسلام بچی زما اسلام منی زما تاریخ بانتے داغو نلگی نن منگو خیر دے کد لیٹرین پا گڈر کے دن نا روپای وی کنا و منگ با غپا وو بیا با او لامبو خیر دے دے خوڑ خواہ کی دے خوچ روپای ملاو شی دغا سیدہ کنا دا دغا سیدہ یخ نیولی خوزی دے نشے دغا سیدہ واو دا سیدہ پا لیٹرین گڈر کرتا ہو جو کتاب پریخوی پوشوی دور سے دا سیرے خدای ری خیر کی نہ اسلام او قرآن مفسرین کرام وئی دا د دین مناری دی دا رنا مناری دی دسرا ملک روخانہ کی گی دسرا دا حق او دا باطل تمیز کی گی قرآن سرا قرآن نہ بغیر حق و باطل سپت ہونا نہیں گی انہوں قرآن سے ہوئی او من کان میتن فا احینا ہو آسو کا چاگا مڑو نو منگا گا جون دیکھو پا قرآن پا ایمان پا اسلام جون دیکھو وجعلنا لہو نورن منگ دلا رنا و گرزولا پا دی قرآن منگ جون دیکھو دلا منگ رنا نصیب کڑا اگے سر ددان درون رنا شو بلدا چھ دلا منگ رنا نصیب کڑلا دی رنا سر بدے سکئی وجعلنا له نورا يمشي به في الناس دیر اثر بده گرزی خلقو کی دلمنگ رنا نصیب کڑا قرآن دے بدے سرا خلقو کے گرزی معاشرہ کے گرزی کلی کے با گرزی ملک کے با گرزی دنیا کے با گرزی دا سر رنا دا تا رنا سر گرزی داسیم دے دشپی داسیم دے دشپی دغه سی تا سرا د قران او د دین اسلام رنا بئی تب دے سرا دی ما شرک گرزی دل تب ماری او ہو بیٹھ رہے بنتا او کو او دا خمار دے زان بت ساتی دیزے کی او دا ظلم دے دیتا اللہ ظلم بیلی دی دا تا سرا د قران والا رنا دا کل چر قرآن والا رنا نہیں ظلم کے تناسی بیدنے کے تناسی رسم کے تناسی رواج کے تناسی اللہ نور خسکائے دس پین جامع والا چی دی نمی خونشو اغسطے مولیان ورد دماغ خیال سر ہوئی لس رزی چی ڈمی اگڑی گی نمولی سے بلاد شی والا نکاو تڑی کدا نکا بل سک تڑی اندو تڑی کے مولای تڑی مولای تڑی دی مولا کی رسر غیرت اڑوشت دینا ددو استاز کے غیرت بناو یا استاز غیرتیو خودے بھی غیرت دے پوشوی تا
څنګه نکاح تړي لس رزي هغه د محمد رسول الله دین تا سنت تا او رچولې تا کہ دومره غیرت نشه چې دې نکاح نه تړم ځان له پچا باندې وتړ نه نه دا شی نشته کله چې دا شی ممکن نه نشته رې معاشره ټوله تبا شوې ده زما پخپل دین عمل نشته بل بز څنګه ټیک کم وي ز پخپل پخپل دین غیرت نہ کوم بل امی سے کار دے چاغه پ دین منی بغیرتو کی نشی کولے چرتم نشی کولے راشدار شاہ اشرف علی نہ غیرت اس دکا رحمہ اللہ تعالی وادیو د خور وادیو دا اشرف علی تھانوی خپل ملفوظات کی اغوی لکھ لی دی اشرف علی تھانوی د خور وادری سرسم کے رپکی وے کہ دا رسم پکی کی گی زدہ خور وعدہ کے شرکت نہ کوما اگر رسم ناغ وارثان واپس نشلو اشرف علی صاحب دکور نہ اوتا او د خپل خور وعدہ کے شرکت نہ نکڑے تسنگ مولی صاحب کے اصل اشرف علی صاحب واقعات میں نہیں آغا غیرت جان کرا والا آغا غیرت جان کرا والا نیکان دس وعدل بنزی تمام فتاو لکھ لی علماء پیغی پوئی گی نیکان منزی دے کہ دا دین بیزتی را او چا عالم و مفتی و امیر سیب و بل سیب نیکان چا ورتوئی دوی لارل خلق با دلیل نسی چا فلان کے سیب چا پکے ناس ہو کہ دا بیدینی وینو اگا والے ناس ہو وہی نوے دا سی راشتا تا دا عمر سیب خبر حکم رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت دا عمر سیب دے او شراب والا اونی ولشلی او کور کی شراب سکولو کی اونی ولشلی راوستے ریشلو پیشلو سزا با پی لگی ہو سو دی کے یو پکیو چاگر شراب ندیس کلی دینو رووی من خو ٹک تا داروانے کڑے دے دا سڑے چیو دا ذکر اذکار کول دا گور شراب ندیس کلی دل سزا مور کوئے عمر سیب تو ویل شو دا یو پکی دے دا خو زاکر سیب دے دا ذکر میں کرکاو او دا شراب ندیس کلی عمر سیب بے اڑن بے سزا دی زاکر لور کئے او بیا سزا دے شرابیانو لور کئے دل ذکر لاؤ دے اللہ یاداش لبل مقام نو دے غلط مجلس کے ناستے ہو دے شرابیانو مجلس کے ناستے دے علتے کے ناستے خدا ہی یاد دی نکہ تم رہ غیرت نشتری یہ رونو اغلے اڑن بے سزا اور کرد تا دے عمر کسی کئی عمر عمر دے اور کنا عمر عمر دے سو کچھ نمانی اغشین خر دے پوشوی عمر عمر دے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر وجعلنا له نورا یمشی به فی الناس منگدلا رناو گرزولا دا قرآن دے سر دے پد خلقو کی گرزی دے با پا جرگی پیخشی جرگا دا ظلم دا دے بو یہ رنو دے کے منگ تا قرآن ویلی دی شرکت مکوائے دا جرگا ستاسو دا ظلم جرگا دا یمشی بیہی فی الناس دے بد رسم پو آدھ پیخشی یہ رنو فاطمہ چو آدھ کڑی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر خدا سو آدھ کڑی دا دا تاسو چکوائے دے کے زنیم دے با پو ولی ما پیخشی و صحابہ کرام و چکم پتر تیب ولی می کڑی دی دا ستاسو ولی ما خود رسم نڈک ولی ما دا زن نخورم ایدہ غزان لشمار تو تا دا فرسنشم پیش کو لیکن دے با دا ظلم پا جرگا پیشی دے با آئے خلق و قرآن ویلی دی غلطکار کے ظلم کے جرگا ظلم پا جرگا کے شرکت مکوائے ناروا دی ظلم والا جرگا مکوائے ناروا دی قرآن ویلی دی تا چھتا سر دا قرآن رنائی یمشی بہی فی الناس دے سر دنیا کے گرزا بس دا بس تازڑے کیوی پوشوی دے سر گرزا تب اروانے نہ کہے تب خوشحال آئی تب شرک نہ کہے تب بیدات نہ کہے گرزا یو سڑے بو یا علی مدد تب رور یو اللہ نغوارا قرآن ڈکتے فدعو اللہ مخلصین لہ الدین یو اللہ نغوارا یو اللہ دے حاجہ سرکولو والا ہر زی کے حاضر ناظر پوا پار سبانی یو اللہ رے بل سکھ نشی کے رے بل بو افلان کے پغیب بنی پوئی گی تب آئے رور منگ دا زکریہ منگ دا حضرت عزیر علیہ السلام واقعہ سورہ بقرہ کے لسلی را اوکل لزی مر علا قریتن
وګور هغه سړي ته چې تیروته په یو کلي باندې وهی خاویتن الا عروشیا، هغه کلی هر تاو شی و سره د چتونو نه عذاب یا زلزله یا څه چې پرې راغلي دي دا کلی روان شوی دی. عزیر علیه السلام لارې باندې روان دی وی انا یحیی هذه الله بعد موتها، او الله به دا کلی پس د مرګ نه څنګه ژوندی کی. اماته اللہ مئات عام سل کالا، عزیر علیہ السلام اللہ وفات کا پدا غزے سم باسہ بیائی پور تک نو بیائی جوان دیکھ. قالا کم لبستا سورج دے تیرے کڑے، او زیرا سورج دے تیرے کڑے. قالا لبستو یومن او بعض یوم، مایا بازی صد رزی مایا یو رز تیرا کڑی دا، یا بازی صد رزی میں تیرا کڑی دا. بل لبستا میتا آمین، او زیرا مدد اکلا ہیرا تا تیر کڑی دی سل کالا، تا تیر کڑی دی سل کالا یاد ندی تالا، تا تیر کڑی دی سل کالا. نبی آمخ کی تفصیل لے ہوا کیا دا پوشوی راشا و یا اولیاء پوئی گی اصحاب کاف تو گورا، اگا اولیاء چا قرآن کی دے گوی پنم سورت الکاف پوشوی دا موحدین دی و دی ات دی ارسم رچ دی لار الخبل قدی بچ کولو لغار کنن وطل پری وطل و دشل اللہ و دکڑل فزربنا علا آزانہم، سنگچے مور پل بچی و گناہ ٹپائی دا سے اللہ وی ماول و گناہ بن کڑل چے پدے بنے ساوری نانو دوبو دی و دمکڑا و گناہ میں اولاو ٹپول و دمکڑا سو رزے و دشل نہ لپاسا دری سوا کالا، خدا پاک کوئی رونو اسی قصہ نہ دا نہ لپاسا دری سوا کالا و دشل سم بیائی پورتا کڑا وہی فرمائی اللہ تعالی کم لبستم و سو رزے ام تیرے کڑے او موحدینو سو رزی ام تیرے کڑے یاد دی دی در تاو کم ہیرے کڑی سو رزی ام تیرے کڑے. قالو لبسنا یومن او بعض یوم، منگ یا یو رز تیرہ کڑی دا یا بازی صد رز تیرہ کڑی دا، او ہو دو میرہ کڑی دا دو یما ایرہ کڑی دا. یا بوائی چھ داولیاء دروغ وئی دتویل شرور جب و دی غٹی، ایا بوائی دون نپوئی گی خدا پاک خپوئی دون نپوئی زان نخبرو نا، عزیر علیہ السلام یرونو زان نخبرو نا چھ خبرنو ولی وئی داسی کلونے سل تیر کردی وئی ما یورت تیر کردی دا ولی داولیاء چھ خبرو نو دی دری سو نہ لپاسا دری سو کالا تین سو نو دری سو نہ کالا تیر کڑی دی اوہی منگیا یو رضی آبازی صدر رضی تیرا کڑی دا. فیصلہ پس کو اللہ پوئی گی، سک پوئی گی اللہ پوئی گی. نبی علیہ السلام راغ مستمخ کی شو اللہ اکبر قرت شورو شو مسکی پیزار سر کئی دا قالینو ننو دا تا چتا جمن خوار کردی پوشوی دا نو گھٹی وی پیزار سر موز کچھ پیزار پاک تے موز ٹیک تا کی گی وہ سر اس تا بس دی سر دل تر آزم انو دل تا عمل گندہ کئی دا التا خواس آتا گزارا لکھا جواز جدا سوال لے موسیٰ علیہ السلام و سلام ورم بے نبوت چی ملاوی گی رونو نو وی ما اورو لید بی بی توی تدل تکینا انیا نستو نارا ما اور لی دلے دے زالتنا سکورتا لمبس شے براورم تاسو با تاو دشے رنا با پیوکو دے لارالتا چنی دش یا موسیٰ فخلان علیک انکا بالواد المقدس توا، اے موسیٰ اخپل پیزار اوباسا پیزار اوباسا یرون خوش غرو وحی جکم دے کہ موسیٰ علیہ السلام شویدہ نبوت ملاو شویدہ خوش غر دے زنگل دے، اے موسیٰ زیدہ دب دے
مقام د موسیٰ اوچتو کی جماعت اوچتتی ہیں پوشوی کپو انشیدا ادب جدا سوال لے جواز جدا سوال لے ادب جدا سوال لے ادب پیزاری وقت نبی علیہ السلام مسکئی یوی سپلائی پیزار مبارک سرائی گنگی دا جبریل رسید محمد صلی اللہ علیہ وسلم دا بنگی دا ستا پیزار سر گنگی دا حضرتو لگید پیزاری وقت کو وی غرزو صحابو لگید خپل پیزارونی وقت کو وی غرزو نبی علیہ السلام سلامو گرزو ایسرو ولی یا رسول اللہ تاو غرزو جو منگو غرزو منگوی چا تاو کم ببدل شی ادا اللہ بندگانو زما پیزار سر گنگی وا ادا خو بنگی وا بندگی وا ناغا وجن ما تا در را گئے جبریلو رسید وی وی محمد پد در تنشتے ستا سپلائی لاندی پیزار لاندی گنگی دا ماو غرزو حضرت تا دخپل دا پیزار دا لاندی سیشی پتا نشتے دے یارونو انسان دے انسان دے دا دے آگا کمال دے دانے جتا خدای تو برا والا آغا ورکا پکتا ملکون کے خلق والا خدای تو بر کر دے وی اللہ کے پلے وحدت کے سوا کیا ہے اللہ کے پلے وحدت کے سوا کیا ہے ہمیں جو مانگنا ہے مانگیں گے محمد سے نینلوی کفر ببلی اب یا وہی جو مستوی عرش تھا خدا ہو کر وہی جو مستوی عرش تھا خدا ہو کر مدینے میں اتر پڑا مصطفیٰ ہو کر عرش بنی چورتا خدای وی عرش بنی چورتا خدای وی مدینہ کے دا مصطفیٰ پر نمرا غل لے دا مصطفیٰ اصل کے معاذ اللہ اللہ دے وی زمان خدا ویر جی موزور پسی کی مونگے عقیدہ دادا اس کوور پسی ٹک شو عقیدہ دادا وی اللہ سر دا وحدتنا سیوانور سنشتے منگ چس غوار محمد نبغوارو محمد نبغوارو دا کفریات ولی رازی دا قرآن نلری شو قرآن نلری شو شیروان شی نو قرآن رنا دا نور دے سیب قرآن رنا دا بیدات تیار دی اللہ ولی الذین آمنوا یخرجوہم من الظلمات الی النور اللہ ایماندار اللہ دوست ایماندار دی یخرجوہم من الظلمات الی النور اباسی دولد تیارونا رناتا اللہ دا غی ایماندار دوست دی اللہ ولی الذین آمنوا یخرجوہم من الظلمات الی النور دا دین ناخوہ ٹول ظلمات تیارور سورہ عیساب کے ٹولی تیری دی قرآن رنا دا سورہ ابراہیم ابتدا کی فرمائی کتاب انزلنا ہوئی لیک لتخرج الناس من الظلمات الی النور کتاب میرا لے گلے رہی چھ خلق دا تیارینا رنا توباسا خلق دا تیارینا رنا توباسا دا اعمال دا گناہونو ٹولی تیری دی لکا ظلم از ظلم و ظلماتون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی ظلم ٹولی تیری دی یوم القیامہ قیامت کی ظلم سے شیرے تیار دا دنیا کی ظلم مکو دا چرگ نواخلہ دا مرغی نواخلہ ستاوخ پوری ظلم بنکے دا مار وجلو لڑم تا تا اجازت تے اس تو اے زبان لنم سشی سر ردہ سے وہ نہ سما او دا یو یو پرزا پنو سی تی جدا کو ما نا دا اجازت نشتے تا تا دے زر مڑ کا تا تا اجازت تے دا مار زر مڑ کا تا تا اجازت تے دا لیوانے سپے زر مڑ کا تا تا اجازت تے دا ازار اول اجازت نشتے چی یو یو اندام تے غصوم چے دے ازار شی نا پخوا بتاوی کنا کستا تربا وی آزار نچا بازار مندل نرے وی نو پا خبلا وی عمل پہ نکتا رے خدای پوگی دا خستا دی کتاب روایت تے آزار نوی چا بازار مندل نرے ظلم ٹولی تیری ری دارنگی گندہ اعمال حدیث کی رازی دا قبر تیری ری اسے سوڑے زان اللہ تیارے خوخے نو ٹک تکنا تیارے خوخے ایسا خوخہ دا تو اچھے زد تیارے کے ماں ڈیرہ خدا رو سرگے پٹے کا تیارے کیا تا تا منگ سے ہوئی
نیک اعمال تعالی پا پل صراط با رڼا شي. قرآن کریم ذکر کئی آخر دایت ویما یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا نورهم رنا ددوی یسا منڈ بوئی بین ایدیہم مخد لاسن ددو و بی ایمانہم خطرفتا ام برنائی یقولون وائی بدو ایماندار بوائی سر کافر چی دی رونو د جہنم پا گیٹونو بدن نکی گی دولا پولیس رات ضرورت نشتی پا گیٹونو د جہنم زیبا اللہ ری منگتاسو وہ ساتھی تر پر ایستا منافق او ایماندار دی منافق بزان تا مسلمان وی موس کی او حج کی او عمرہ کی او عرص کی منگ سر ناس نو او کنا لیکن پکینا اندرونی بل شانی ہو منافق او مسلمان دابا پا پولیس رات بنے زی اللہ دی منگتا اس تاس آنتیا کی نرے ام دی دیر زیادت ارونو تیارو ام دا پی غٹ روڈ کنا اچھے تیاری پی کنا انو کلب یو سر لزی کلب بل سر لزی سپا زڑی تنے لے گی ابی اچھے ویختنا نرے شیئے زمان خدا سب اکو ہاں او تیارو مشوا میں بس ای نا دے بنے با ایماندار اللہ ایماندار منافقان دا سیزونا ٹول بے یوزے روانی پولیس رات بنتے نا ساپی ایماندار دی ایمان رنا بولے گی دوی تم مخی ترانا شی ادا منافقان با رستو تیاری کی پاتی شی نا دا منافقان بچی غی ہوئی او ایماندار بس ہوئی ربنا تمیم لنا نورنا اللہ زمنگ رنا پورا کی لکستا دا چارج بیٹری دا یا خدا پاکا کہ دا شیخ ختم شا خدا اللہ رکی بنا سے اے اللہ زمارا نام پورا کی اوہو یا اللہ زمارا نام پورا کی اتمم لنا نورنا واغفر لنا انکا لا کل شین قدیر او اغا منافقان برستو تیاری کی پاتشی قرآن وضاحت کرے دے اغیبو ینظرونا انتظارو کئی منگتا لگ نقتا بسم نورکوم ستاسو دا دی رنا نمنگ رنا اخلو لیت کے لگو بوش بھی لگو دری گئی اغیب ورتو اقیل ارجو وراکوم آخوا لادشای رستو لادشای دا رنا دلتا نمیلاوی گی او ظالمانو التا لادشای مفسرینو ایدو با رستو پوری دا سی او قمقلہ دلتا رستو نرا آغا دنیا تلار شدارنا حلتوا دی برستو گوری او دا رستو مراد ندی آخوا لار شد دنیا تا آزان سر رانا رانا تا خیال نو چیز پا ما با بیا سبا پا پولیس راتو وقت کے تیار رازی تاولی سوچ نکو آل تلار شد آزان لرانا رانا آل تلار شد یمشی بی فی الناس زیبا دے رنا سرا خلقو کی دے با رسم نکی دے با رواج نکی دے با دینی نکی دے با ظلم نکی دے با کفر نکی زکا دے سر رنا دے دین دے کنا دی بنے با دے گردی رنا دے دین پر رنا با دنیا کی گردی ختم با گردی دے معاشرہ کی با دے روانی یمشی بی فی الناس کمم مسلو پی ظلمات اے دے پشان دا گا چاہ دے چاہ گا تیرو کے دے لے سب خارج منا ندے وطن کے دے آگے کزالکا زینا للکافرین ما کانو یا ملون دارنگی خص شویر کافر ہوتا آگا چی دو عمل کئی کافر تا دد کفر خستخ کار شوی دے کافر تا دد کفر خستخ کار شوی دے رسم والا تا رسم خستخ کار شوی دے سنت والا تا سنت خستخ کار شوی دے دا پسند دا اللہ دا پوش بھی چاہتے سنت خستخ کار کرے دے چاہتا رسم چاہتا ایمان و توحید خستخ کار کرے دے چاہتا شرک و بیدات خستخ کار کرے دے پوش بھی حدیث کی راجی نبی علیہ السلام فرمائی ازا سرات کا حسنتو کا
کل چتا لستا زڑا خوشحالی گی چتنی کیو کی کل چستا زڑا خوشحالی گی چتنی کیو کی ہاں وسات کا سیتو کا اوستا بدی کولتا تزڑ کی بدخ کاری کلچ بدتا تبدخ کاری خطا تخخ کاری فانت مومن انت مومنی بد بدخ کاری خخخ کاری ظلم ظلم کاری انصاف انصاف کاری ہے تو مومنی کلچ دا نہیں نبی علیہ الصلوۃ والسلام بل حدیث کے راضی تاسو بد و تبد وائے خط خوائے تاسو بد پلا سنو منی من رہا من کو من کرن فل یو غیر ہو بی لاس بانی منی کا دے کور کی بل لاس چلے خان دے وی دا گرانا دے جی نل تخو بل نشت لے رور دے خپل کور کی تل لاس چلاوا واشو کپو نشت دے بازار کی مارے نسوک نشنی والے دے کور کی غنی والے شکن لاس بانی منی کا لاس وستے نہ دے پخلے بنے ہوایا پخلی ام نشویلے زڑکی دا بدا بدو گنا دا ظلم ظلمو گنا اک دام در کی نہیں او ہو نو ولے سوارا ذالک حبت من خردل حبت خردل من الایمان بیا پتا کہ دورے دانی عمر ایمان نشتے نبی علیہ السلام ہوئی یارونو فتوا دے نبی دا صلی اللہ علیہ وسلم کل چت دا کار نشے کولے پلاس نشے منی کولے پخلی نشے ویلے زڑے کیوں بد نہ گنے و دین آخوا تاکہ زربر ایمان نبی علیہ السلام فرمائی نشت دی فتوا دے نبی دا خلو دے گل نبی دا فتوا دے نبی دا تب وہ شوی کہ تاکہ تا دی کہ بل اللہ رکھ کاری بیغل ونی ماتم او آیا وہ شوی چلے سڑی کی ایمان شتے نن بدا بدا خکاری یارونو سا گور ماجی سیب ڈڈا وولیا و ڈمی گڑی گی یارونو تاس خوبا جی سیب نہیں لے لے ڈمو کی آڑو دی حجی نہیں کنا مسلمان خود ایک کنا ابی غم خوش آلا دی آجا دا اتن خیجی تالا پس بین گیر حیا نرازی تا چھ دا آواز آوری نبی علیہ السلام فرمائی چا چھ دا گانا بجانے آواز دنیا کی واورد تامبا با اللہ رب رضا حولی کی تا دا غگونی کے بوای چی غگون بولا بن کی دا نبی حدیث تھی صلی اللہ علیہ وسلم ات پا دے بنتی ما شپگو آتا ہے تو ندر تا موقع بنی پیش کردی دا قرآن نا او سوس و حدیث پا دی مانی موقع بنی ما سوس زل دی جمعی کی یو تقریر ما پا دی سوس زل کردی دی دا پول دنیا ہی کئی دا مارور کوا آجو دا سوال لے زتا تا دا نبی فرمان دا اللہ حکم در تخیم کہ تا تیار ٹک شو کہ تا تیار نہیں ٹک دا کنا نور سکوا کذالک زین للکافرین ما کانوا یعملون وکذالک جعلنا فی کل قرية دارنگ من گرزولی دی پہر کلی کیا کابر مجرمی ہا معتبر مجرمان میں گرزولی دی دا کلی مشاران دا معتبر دا غٹ غٹ چی دی تا بول نمون ایخی بیاغ نمون زان لے یادا تا خو پا تسبو یاد کرنی نو ایر خود اللہ نہیں دی دا اللہ پاندہ ہر کلی کی منگ دا کلی مشاران مجرمان اللہ اکبر قرآن نبس اک پاتی شی وی ایفی میوالی بان کنو اکابر مجرمی ہا پریدی خونا قرآن نہ خوزک نہ پاتی کی گی نہ دی مولا پریدی نہ قاضی سے پریدی نہ بل سے پریدی ایسوک سیب نہ پریدی ٹولو بانی گزرا گرزی پوش بھی لیم کرو فی آچ مکرو کی پدے کی ظلم نو کی عزت مند و عالمان دا تفسیر فرمائی عالمان دا تفسیر فرمائی چھے او تاریخ والا ام لکھی چھے دی روس کی یو زمانہ کی پدی غریبانانو دا دی ارباب اقتدار دا دی معتبرو ظلمون شورو بس پا غریب بے ظلم کون عادت تے پخوانا دا ظالم ظلم کول پا غریب بانی ظلمون شورو دمر ظلمون وشو تاریخ لکلی دی پر روس کی
یو کروڑ 75 لاکھ خلق او اجلش متبرو، یو کروڑ 75 لاکھ خلق او اج زما خدمت نہ کہ دانا کیا غنہ کہ دمر غریبانانی رس کے او اجلا سلک پاتش لل اغو سرون یو زیکڑا ویالا کدا بی غیرت جو منگیو وجہ صدا دا متبر پس متبر دے ستا او زما پکا کرے متبر دے راش جی جدا شو جدا شلا و اتفاق یو کو چے اتفاق یو کو تاریخ لکلی دی متبر پروس کی اونی ول چے کم زان تسوی خپوتے ول پڑی واچول 3-3 کلومیٹر پا دزمک راہ کل دا سی انخلاب پروس کی بیا راہ گئے نا چھے قوم اتفاق نہیں کنا اجو دقا سے یو بے لبائی ابل بے لبائی بل بے لبائی اجو بل بے لبائی ایماندار با یو موٹی با دین اسلام منتی دا ظلم خلاف با دا دوی یو موٹی ننشتے خدای تو گورے سیڑیا یو ہم نشتے مم مشا مع الظالمین مم مشا مع الظالمین نبی علیہ السلام فرمائی سوک چھ ظالم سر لار لاری بنی لِيُقَوِّيَهُ چھ دد طاقت زیاد کی دد مٹ مضبوط کی فقط پس یقیناً خرج من الاسلام دا سر دا اسلام نا اوت اجی سیب ویخشا پا حج با اونشی آوازی پا نور سبا اونشی آوازی ظلم تا ظلم نوے او دا ظلم مرگرتیا دی اکڑا فقط خرجا فقط خرجا یقینی اوت دے من الاسلام اسلام نا اوت نئے موز پکار شا نئے حج نا روجا نا زکاة ایشی پکار دوڑش لئے رونو دوڑ کی گی دے سر نو اللہ فرمائی ہر کلی کے منگ مشاران او ہو ہو مجرمان پی رکڑی دی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آگا خلاف چاہ کرے ہو عطبہ شیبہ او ابو جال شاہ سیب اجی سیب انور حجیان دا غٹ غٹ تا سنو مو دمانی اوری دی حال تزاو عمری اللہ تعالی مایہ و ربینا تا پوسو کو میں دے آگوی سن نسل مسل وی گورا کئی ہم کنا نو دا نوی چھ منگ دے آگا نسل کیو دا ابو جال اجی سیب اسی نئے تیرو تا کسا بھی کڑے دے اوکے خطیب سیب ہوئی کسا بھی کڑے ہوئی آگا وہ انو آگا تا بس پتہ ہی سا کسا بھی کڑے ہو لیکن دے آگا نسین اندان ہوئی جتا دا ابو جال زوئے ما یا نسین مدان ہوئی ولی سیزونا دا دی لائق نہیں پوشک پونشی دا نبی حضرت خلاف متبر دا مکی کڑے ہو متبر ان بے خلاف کی دا غریب چرے کن دے روس و سلطہ دے امور کئی دا دا سو گزارہ کی دا سڑے اللہ تا امور کولی شے دے غٹ تا سڑے سی ویلی شی بجلگر سیب خبر خود دے نور غٹ کرے